دا دین ورست کم پروگرام دا بدد دا مونگا دا نزار بھائی دا زوی دا خوش علی دا پاروی دے چس لکلی گا بیتاستا اوہ دا گاو کی جی خالد اسرت سے دیر نرانو ملگرو دا حرس دا اول تاسو ٹولو تا دا زللتا لہر کلیوائی مو بخن دا نغوالن چی گرمی دیر دا خو بیام دا دمرا با گرمی با وجود تاسو دیر خکولی تاو دا تانی وحل دی خلکو دا پارا و دیر پا خوش آلی با نم دا وقت تیر کرو دویم خبر از دا پختو ادبی و کلتوری دا صدر پا حیث باندی دا خپل نائب صدر سردار خان خٹک پدلی سبحان عابد دا محمد کوری سر پر استعلا سے با دا نزار دا اورنگزیب او دا پختو ادبی او کلتوری تلون دا خپلو طول غلو دا غاڑی تاستا ہر کلیوائیم او نزار علی تا دا حق دا نازولی زوی پا زیگوانا باندی مبارکی اولاندی کوم او دا خپل ملگری دا نزار دا طرفا او دا کوریش دا طرفا استاسو دا طول شکریہ دا کوم دا موسیقی پا دی خکولی مخونو کی او پا دی خکولی سازونو کی بزما آواز خوندونو کی خمایو نظم لکلے دے دا دی نزار پا دی معشوم باندی تاسو تی خپل اندازو آخ لئی لکا پا جل وحل دشتا چھ بارانو شی لکا مودیو پس چس پرلیشی گلستان اوشی لکا مودو پس چس پرلیشی او گلان اوشی لکا ناسا پا خاموشے کے چی نغم پور تشی دغر لمن کے ٹپد یا قربان اوشی یا چراواو لوزی گرمے کے چرت یخ ہوا یا تو رشپا کے چرت لری چراغان اوشی ننگیال استاد راتلو زیرے پدا شان راغے لکم دو پس مرور چے میں جانان راغے لکا سوخ پل مخ دخائس پائی نووی نی یا سوخ سہرا کے دخوگو ابو چی نووی نی لکا سوخ ستڑے مسافر دجون پستڑی لارا لکا یخ سورے سرگلون رنگی نووی نی لکا سوچنو کی دخپل زان رکشو عاشق دخپل جانان د تصور گل پسی نووی نی ننگیال تا دا سی دخپل زان رکڑی یما پا خوشالی کی دی دا ہر چان رکڑی یما ننگیال تا زما دا جون درمان ننم ورکو تامی دا جون نامکمل داستان ننم ورکو تا پسور ازو کی دا زلونو سر لخ کر جوڑ شوی تا دا منزل پلور روان کاروان ننم ورکو زکا پتا میں نن نامد ننگیال کی خودلا چتا پخپل یو ننگیال انسان ننم ورکو منمستا نم سرا صدارنگ جذبات وینما خزرمی اوچوی چی دخپل وطن حالات وینما ماستارا تلو تلا پلار گلان شندلی نو زمان ننگیال سنگار شوی زمون کلی نو ما لاخپل رور دخپل زان باور ورکڑے نو لا پختانم پا یو مزی کی تڑلی نو زلا تروس دا نفرت پا غیق کی جون کاو ما ما لا تروس پور اخپل تخپل ویلی نو ما تا بلا بلا جنگونا پا خپل سر پرات دی لا می زخمونا دا اولس پرہر پرات دی زخو تروسا لا غلام ابن غلام پاتیم زلا دا جون پا ہر دا گربان دینا کام پاتیم زلا تروسا دلندو پشانت جون کوما زلا تروسا دنیا پا مخبد نام پاتیم زلا تروسا پور اخپل مزل مالا تروسا پور اخپل مزل مندلے ندے زلا تروسا دبل درت پا سلام پاتیم مالا تروسا تالستانا مگٹلی ندا مالا دا گرد پختنخوانا مگٹلی ندا دا وخ قاتل منا تروسا کور پا کور وجنی ما پا خپل رور وجنی پا ما باندی خپل رور وجنی ما لا تروس خپل وجود پا چا منلے ندے ما لا تروس رکیبان پا دے پی غور وجنی زلا تروس دا خپل زان پا گناہ پوہ نشم زما بچی پا کم گناہ پا کم یو تور وجنی زلا تروس دا مرئی غنطا کی جون کوما پا خپل خور دا پردی غنطا کی جون کوما دام دعا دا پاک اللہ در تحمت ننگیالا دام دعا دا پاک اللہ در کن حمت ننگیالا چی سر لخ کرش دا تسنس انسانیت ننگیالا
چه پسرلے میشی دا جون پا جلوہلی چمن چه می سندرشی دا منی محبت ننگیالا چه تا پا خپل خور خپل نم خپل اختیار ہوئی نی چه دا ارمان پا خپل استرگو دا خپل پلار ہوئی نی زمان ننگیالا پر اختیار دا کلک ایمان چغشی زمان بچیا دا عظیم پختونستان چغشی